تے میرے کفن ڈل رہی ہے جن نے بھی گناہگار ہے معافی ایسے ایسے ڈر نہیں دینی ایسے ذکر میں نبی یا سرا کل جہان دا نبی دا آسرا اے ماں حسین دی بسم اللہ خدیجہ یا منا پاک سہن توڑیاں تکلیف آ سہن توڑیاں دواریاں کرا جی میں سوڑی نماز پڑھی دی خدیجہ یا منا تے حوا آسیا انہاں دی پیشوا اے ماں حسین دی بسم اللہ آ نماز شروع ہو گئی آئی میری معافی نماز شروع بسم اللہ بسم اللہ بسم اللہ شیر پڑھنا ہے میں دکانہ نے چار پانچ شیر میں پڑھنا جی دارے مسائب میں نہ پڑھا ایو پڑھنا ہے شیر میں پڑھنا ہے خدا فرمایا میرا محمد میں تینوں نہ بناندا کوئی شے نہ بناندا حدیث قدسی خدا فرمایا میرا محمد جے میں تینوں نہ بناندا کوئی شے نہ بناندا ٹھیک ہے جے نا علی نو بنا دا تو بھی جگ تے نہ آندا بسم اللہ بے شک تو سا دوواں دے سر اُتے ساری پگ ہے مگر اے میرے مصطفیٰ تیری تے مرتضیٰ دی حشر تائی بکائے ماں حسین بسم اللہ پیچھو کھڑا میری درس گاہ دی کھڑا جے میں تینوں نہ بنا دا کوئی شے نہ بنا دا جے نہ علی نو بنا دا تو بھی جگ تے نہ آندا بے شک تسا دوواں دے سر اُتے ساری پگ ہے مگر اے میرے مصطفیٰ تیری تے مرتضیٰ دی حشر تائی بکائے ماں حسین دی آج را شیر آج شیر میں ضرور پڑھنا ہے تسا بڑا سنے ہے رتن مولا اور توفیق دے دے کلو بھی سنے ہیں اس شیر دی وجہ تو سارا لکھیا گیا ہے اس تو اگے میں لکھ بھی نہیں سکتا آج شیر میں پڑھنا جی دی منظوری ہے مریم وی اے جان دی ہائی جنو رب چا وڈھاوے بسم اللہ ٹھیک ہے جبریل جہاں دے بوئے تے بن پوچھیا نہ جاوے نماز ہو گئی بنے جدے قدم ہوتے رکھے حسین سر اس وقت میں پڑھ نہیں سکتا اور نماز ہو گئی اور نماز ہو گئی اور میرا سجدہ ہو گیا جدے قدم ہوتے رکھے حسین سر اس سے میں شیر کے پڑھنا زندگی گزر گئی بڑے بڑے وزاداروں نے پوچھا ہے پیروں سے جتی کوئی نہیں ساری خدمت کر دیو سانو نیازاں بھی دیں دیو حج بھی بن دیو ساری اوقات تو زیادہ ساری خدمت وزاداراں دی خدمت بڑے لکھ روپیے خرچ کر دیو تے سارا دن روندے کیوں تو تہانوں تے خوش ہونا چاہیے وزاداری وہ آخدے نے دکھ اکو کھا گیا میں آخیا کہڑا دکھ
وہ شعر تھا سنیے میں پھر سناوا اج خصوصا نماز دا وقت میں شعر پڑھا وہ اج دن ایکو دکھ کھا گیا کیڑا پیو دے غلام دے کولو جگ کا چھڑ کافی پڑ گیا وہ آگ جنہی کو دکھ کھا گیا ہے اے حجو حسین کر بلا ہے چھو جمع کر رہے ہیں اے منظور ہو وہ آگ جنہی کو دکھ کھا گیا ہے پیو دے غلام دے کولو جن کا چھل دی رہی ہے دربار تو گن کے گھر تائی اٹھ دی باندی بسم اللہ دربار تو گن کے گھر تائی اٹھ دی باندی رائی ہے حد مک گئی ہے فیر کربو بلا وچ جو کچھ ہویا ہے دھیا دیا چادرا تے بعد کربلا دے اج بھی غم زدہ ہے ماں میں پھر پڑھنا Thank you.